گلگت ءَ ہار ءَ چہ اثرمند بوؤکیں نالہ ءِ بحالی ءِ نیام ءَ ہاکانی تلمبے کپتگ، چریشی ءَ ہشت رضاکار بیران۔ ریسکیو حکام ءِ ردا تلمب ءِ چیرا گیشیں مردمانی چیر ترگ ءِ حال انت ءُ بیرانیانی تہا گیشی ءِ گمان۔ 16 اگست ءَ چہ پیٹرولیم مصنوعات ءِ نیاداں کمی ءِ گمان۔ میان استمانی نیادی امریکی خام تیل 10 روچانی تہا 5 ڈالر 71 سینٹ ارزان بوتگ۔ ملک ءَ سور ءِ بلندیں پرواز تمتگ۔ فی تولہ سور 3600 کلدار ارزان بوتگ۔ چریشی ءَ پد سور ءِ نوکیں نیاد 358,800 کلدار یک تولہ ءَ بوتگ۔ زرباری امریکہ ءِ ملک ایکواڈور ءَ نائٹ کلب ءَ تیرگواری، ہشت مردم بیران۔ درملکی رسانکدر ءِ ردا تیرگواری ءِ ویل ملک ءِ درستاں چہ ہترناک زانگ بوؤکیں تیابی صوبہ گویاس ءِ کوچگی دمگ سانتا لوسیا ءَ پیش اتکگ۔ دومی ون ڈے میچ ءَ ویسٹ انڈیز ءَ پاکستان 5 وکٹ ءَ چہ پروش داتگ۔ ویسٹ انڈیز ءَ سیریز 1-1 ءَ چہ برابر کتگ۔ Lovely. What a shot from Justin Greaves. He punches his hip because it draws the West Indies to within 8 runs of a series-levelling victory. Four more runs. An important win, a series-levelling win in the second.